او مرشد، او مرشد۔ دائن تھا اے تو واوا کنگے بر یار، تو مار ننتے نے، نغنے نے، بوڑے نے، آفے۔ اللہ ترا گار کنا، بیا چی سوچ منگے، چی مار ملی۔ سوچگا تو ما مشہورا، پر ما سوچگا ودی باروانا۔ تھیاں ڈولنا ما لیک کرنا۔ میں استا ما شہر ٹھیکا مڑی تو تعویذ دے ویسے، دے پچے ملے ویسے، مڑی چاہ ورے ویسے۔ تب مارا بر یا ننتے، کسے مردم گندے، کسے کھائے صحیح۔ اے مردم وجہ ما نیت کو ما سات۔ اے رات کو دیگانی پھولگا ڈائن تھا مردما کھنا چون شہرا ترا پچی ملگا، دھوئی ملگا، روپیہ ملگا، ہما تئی گزارا بی، کتو منی مرشد ما، کتو تھا ما ساتھ بے، کتو اعلان تی بوڑا بی، ما زندگی ہمنگ نہ رو، ما زندگی کمڑو چینج کنگا باڑا ہوں۔ ہو۔ چے کنگا باڑا ہوں؟ چینج کنگا باڑا ہوں، ہیں؟ ہاں، نی ما نوخی فلم طریقہ ہے جو زنا، نوخی طریقہ ہے۔ والی زندگی چے یار تو؟ نوخی طریقہ ہے یار تو۔ نی سبرا کھاں۔ ور سادگ نارا نان کل ما وارتا، دا چے پریشان ہے؟ انا دا نان ما نارا، تا دا نان اور گئے سائیں روشے براس گارے، مکر دی دلا تی ترس چنا یار، ہما تولے نہ کسا دا ما گارے، برو بولو نہیں ہے۔ ابھی ابھی تو آ رہے ہو؟ سہ روش بھی گئے یار۔ ماں نے سجو روش پب جی وجنو مار سما چنے۔ ہاں، دا ترا دنیا سما چنے، نان نہ بیڑ ایرکاں گردوں کھاں ورو نشے۔ برو گڑ بول نہیں ہے۔ بیا، بیا۔ اسکوٹر جک دی، اسکوٹر کشو۔ ہاں، کشی۔ جز۔ کھلوگا مردگا گند، تہ شے مان آتکی وزیر اعظم، گندی سین مردا۔ بوڑا، او بوڑا، او بوڑا۔ چے گوڑ کتو؟ ٹھوکا پو بے نوے چندرا۔ میں ٹھوکا غورا پو بی۔ مرشی تاریخ کر سی ہیں۔ اچھا۔ ایگریمنٹ مرشی بیو کھاں۔ برا ہمنگا کھاں۔ ہے ڈنگی بیار، ہے ڈنگی بچی بیار، ہمائی داروں، زر آفر دونی، گڑ انشاءاللہ تھا دا میر بی، من دا میر با، اے دا میر بی، ٹھوکا پو بی دگئے۔ من زر ملی۔ دے، زر ٹھوکا تھانگا پو بی the, باقی اصل پو نوی گی مردار۔ زر تر دیا سایو تر زر لاڈا کا لاڈا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مرواں پھولاں ہے کہ کاراں۔ روے تا دا۔ ہمیں دا شہرا رواں پھولاں گو، اگو ملازم بچی گندا، یا نا حضرت کی یا برا سی گندا۔ شہرا نما برا، ایدا برا روڈ چکا چکا۔ ہاں۔ پو بیت گئے، ہرنگے دگی شدا، ہما یا پولا کاتا امیرے بچہ، غریبے بچہ۔ آئی اشتو ما پکو امیرے بچہ نا، بس منا چڑے رنگا کما پج دیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جلدی برا۔ یا ٹوکی یاد کمی۔ ہاں۔ نما بھائی ڈولے غریبی ہے بیارے، ما پیشت پا ہویا مانو، اگد مانو پا ہویا جنین مردار۔ غریباں او پج نیرا۔ ہاں۔ اللہ نو ہما نن چکا خوی سے۔ استے بوڑا ہے دے، ہیلا خدایا۔ گھوڑا جیتے گا وہ لو لیلا ہے، جیت کے دکھائے گا ہے لو لیلا۔ ایوا ما سات۔ مرشد چے بیتا؟ گنوخ نے بوڑا ہے دیم the ہے نا رنگی کوئی نے رابطہ ہے، کوئی داکو دگ آواز گنت سے جلوسی رنگ داکو یا مردم تو نہیں تھا میں بوڑا ہے چندرایا۔ او جدا صحیح نہ، تنا کشتا؟ ہاں، تنا کشتا نہیں تو مڑ کچی کی نہ روگیں گنوخ آگن۔ ابا با، وہ ہمیں تھن گلے پہ اگے پیپر جر جانا آتی، ملازمے بچے تکاں با فرض کٹنی۔ ابا با، موبائل سہ کیمرہ والا ہے گونی تکاں با، وہ میں گئے نہ گدا ماسی، ابا فون لے آئی ہے تکاں من گنے گونی۔ چپا کا، چپا کا، رنگ آتکئی۔ آتکئی؟ ہاں، ہاں، بوڑا ہے، بوڑا۔ ہاں، رنگ پولا کنی۔ ہاں، بوڑا۔ ہاں، مرشد۔ چی کہ ہمن گنے دیسو یا ملازم بچے یا براس؟ ہاں۔ ہاں، ہاں۔ پول خدا صحیح۔ ما سیانی رب گنگا ہے پدر، کٹا ہے پدر۔ اڑے تھئی براس ہے چے مردار، ما سیانی، ما سیانی پولا کھاں ڈاڑا دیا۔ اے شہر والانی کٹ مشے مڈی والانی، ہمیں فرج کٹ کھدیاں ریشہ ہمیں چے یا غریب من نہ انتش۔ فرج کٹ شے من تو کھدیاں مالا گھڑے مردیا چندرا۔ تا بیا، بیا، اے ملازم ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، میں پھر گا۔ بوڑا، اشتا بیا مردے جوائیں دیسوں۔ دیسوں اشتی؟ ہاں، استے فرچ کٹنا مگر ہمیں کا ماد شلنگ گھڑو فرچ لے کے ما روپیہ زر چنی پنڈا نہ مارا گوں۔ اللہ باور چنے بوڑا چکا دے۔ کھڈے ایر جاتے ہیں یا باری چمکنی دے۔ پدا وہ۔ ترا۔ کہاں دا روے؟ مسارا۔ اڑے، اے ٹائر ہوئے، گھنٹے رند روئے پجے۔ نوکے موٹر وے دا گے دگا کشتا شہباز شریفا، من گئے 2 منٹ لا برو شہر پجے۔ اے نہ، ما اے دیا۔ گھنٹے رند پجے، کہ روش ٹو بی ڈھڑ گنو خیچے۔ بہتر اے دگا برا، من گئے صفا 2 منٹ لا برو پجے، من گئے روڈے زبردست ہے۔ بس، بس۔ او مچ جک، جک۔ چھ گھوڑو کتا ہے؟ پیرا دے، تروگا ہے، ہما سامان چکو تے، ہما سامان زرتی برت کارے بی۔ جلدی کا بیر شما پولا چیا کنگا ہے؟ آ، اور تک من پدے نہ روگا ہے۔ کنگا ہے، نیکی کارا کہ منا پولا کنے۔ بڑتا را کہ گزارا ہے ختم نہ دار۔ لڑ سکا کہ چو، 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 چو۔ اڑے میں مسلمان فرض ہے کہ یار نزدیک ہے دگے سر کھڈ والا ہے، تروے نزدیک ہے دگے نے۔ نزدیک ہے دگے۔ سبرا کنے، سبرا کنے۔ پادا شپنا چکا دیتی۔ سگرا پدر کنی بارے میری۔ ہاں، ہاں، سگرا پدر کنی نا، اگی لشکر زر تھانگ داتے ہیں۔ یار سنگت یہ ٹھوکے پو بھی ہے۔ ہاں۔ دیما یار لکھو نہیں نا، گور پٹ ورتی۔ گور پٹ آئی ہے رے، منی زخمی کنا کے لتی برو میری۔ اے نہ میری نہ بلا دیما کھونو پورو نہیں یار۔ پوری، پوری۔ ہاں۔ ہاں مرشدا۔ ہاں بڑا۔ ہمیں مڑ کارتے طوفان ہے اگو اے رے۔ ہاں۔ ہمیں مار مڈی دا۔ مڈی ندا، گڑما اچو آڑتا۔ شار چنے زر درکارن بوڑا، زر برنا۔ مارا زر درکارن۔ برواں گردنا جنانی، باقی کاریا گشانی، گشانی سدھائے کاریا، کھتی الٹا۔ زر نام آگرگانی ہما ٹائم پو بی گئے۔ زر چکا اے دشیت گوشات کیا۔ او مرشد کرے بی، کورے بی، لنگے بی، زر باروا کل بدھانت۔ باقی کاران بدھیا کن، اڑ ما دل چک دارانے نہ ہے، ہمیں چپلاں لاف دارانے۔ باقی ہما پو نوی گوڑ چوکنو دا کشو۔ مسئلہ نہ، می ٹھوکا وہ بھی تھرا زر درکارے نا۔ وہ ما تی دیم گنی دا اختو۔ مسئلہ نہ، مسئلہ دیم ما نوانگن۔ ترا اے ما پرچی ادا سوئی لگایا۔ اے گڑ زر دا۔ زراں ترا ریکھاں دا، زر کھاری، و زر ما، مار پھولن کھائی کہ نی شتاں دا بروں گندوں۔ زر کھاوے گڑا؟ زر مار و پھولی۔ اے پرچی اگر جوائیں ہندیا بڑ تو جدے یا جوائیں ہندیا جکتے، زر مار و پھولی نہ ہے، ریکھ پھولتے زر۔ گڑا شی پیرا دے براں گلی یار، مولا یار، منگے جنی۔ مولا یار جنی، بھتی یار جنی، مردم یار جنی، پر جنی صحیح۔ ہاؤ۔ ہاں، آ یار، ایک ہم مردم یار دا ہے، بھتی یار جدے نا، مردم یار کدا ہے نا، مردم یار ہمیں ٹوکا گا کہ تا اے داشتا، تا فائدہ لفے نہ ہے، نقصان لفے۔ ٹھیک، ٹھیک، من نی برگانی۔ جلدی برا تئی کار ہمیشہ، گرد جلدی 5 منٹ لفا بیا۔ بس من نی رواں شے، پدا، دگ پدا، لفا رواں۔ پدا، پدا، پدا۔ گوڑ کتا مرشدار، مرشدار مارا تو پرچی گردنا تھا، پرچی نی مسئلہ خراب ہوں، برو بھتی یار جم بیائی۔ اذا رش دست ہے، مردم دو باز ہیں، برو آدا چوکنو، مرشدار لے تھانے کارا۔ اودا رشیں، ایدا مردے نشتی ہیں، پرچی ہے برا، ہمیں مردار دیاں، من برواں۔ ادا بسم اللہ۔ جی دا۔ استے تا مردم ہے نا؟ ان مجنی ہیں۔ مانا اگر جنے می ٹوکا اشکو۔ جی۔ اے پرچی ہے دا، دار جک تئی سا فائدہ ہے، لور دا تئی سا نقصان ہے۔ ما ران کا نقصان گندوں، ضروری فائدہ گندوں۔ گڑ مہربانی کر، روڈ چکا گند جک مشی دار، تئی سا باز فائدہ بھی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، گندوں صحیح فائدہ بھی۔ ایشی چے لکھنے دا؟ مار چے سمجھ نہیں، مردے ادا سو مشے روا، رولے والے تاندی۔ تی داری تی فائدہ ہے بھی؟ نہیں دبا، پالا عشق بھی ہے۔ ما تو دیری ہیں تو جک کریوں۔ ما سات دیم the تو ہمیں کرا، ما سات دی کار کلیئر کھے کائی۔ بوڑا ایوٹا دیم they. بوڑا، او بوڑا، او بوڑا۔ ہاں، سو بھی دے۔ سہما ہرا ہے۔ او چل بھی گا دھوکا میاں۔ تا منگا کاں، او روڈ چکا برا، ہما پیٹی نے، پیٹی لاگا نند۔ زرے چی کتی، ہما بارے لیکو کم نہ دے۔ اے ٹا روپے بھی تھا نا، جناب، اور نہ کھلانے پردار۔ ما پیٹی لاگ نہ رواں، تا زر شر و پولا گندا، ما برا پیٹی اور زر شر و بار کنے برے۔ او مردار، ہمیں زر کائے نا، زرانی مالک کائے نا، یا دکیں تھر گر حاضری جت، گر تھا و مار سو کنے، اے وکا رہس۔ ارے پیٹی آ گر۔ ہاں، ہمیں دا برا نشتی ابھی، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ جلدی برا۔ برو، ہمر سی کلفی بانے دا، کلفی والے، کلفی والے۔ حاجی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ مرشی دے کلفی با بی دگا؟ ہاں، دا میں تو کل با بی دگا یار۔ میں با نوی دگا، ما دا والا 5 روپے دگا، مرشی میں اگر گرگا نے دا می قسمت ہے کارے، مرشی دیاڑی می نمان اکتا۔ یار، تو تم آفا مکھنے مت چن شیرا کو مکھنے نہیں، میں تو کل با بی دگیا۔ تھا سجو روش یار، تو کلفی والا آفا مکھنے تے بائی بیاں سجو روش چکاں درو کنے پلے کتی تھا دا تے نہیں ہمیں دعا بیاں بابا تھا بر بر ہم لوگ آ نندرا۔ مرشد۔ تھا کاں؟ ماسا تا ماتی ما کار کھدا۔ تھا کار؟ تھا کہ نہ من دیم داتگا۔ اڑے ہاں، وہ ہما چٹ والا۔ ہاں، ہما ما کھدا۔ بتی ار جے تھنگا۔ ہمیں گا سمجھ کہ بتی آستے مردمیا، بتی جتنا مردمیا۔ ہاں۔ ہاں۔ ما دی کار کشتا۔ حال کس پھڑے اتنے پڑن بٹی۔ اے نہیں نا۔ ہاں۔ چن پڑے بھی زند کو توڑے برتو سی۔ ہاں۔ پڑ تو منڈا سر کش۔ ٹھیک۔ پڑے چنی ہو۔ برس، برس، ٹھیک بول رہے۔ چل، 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 چل۔ آپا، اگاں رش تا، نوکیں وزیر اعظم اتکا تا، 2000 اتکا تا، کمائی داتکا، یس، ایشی بلا دے، ایشی میں پار پٹا، یس۔ تم منا برو۔ ہاں، من برو، رسی چیک کنا۔ اجی شے چیک کن با، میں تکا 2000 زری اتکا۔ برابر، کلفیاں شاش کے، سناسیا چیک کن، ما دوا بانگی نے جا کو جو مت کو۔ کلفی میں ساگی رند میں نہ لا، ساگی میں گزارا چنوی، برو دا، دومی گزارا ہے کنو۔ ما لیا برابر۔ شکری چے؟ اور صحیح تی مرد، مرد ادا تی داری، تی فائدہ بھی۔ فائدہ چن ما تو فائدہ بھی چن نہیں دگو، بانگی میں پاس مت گو۔ وزیر تو فائدہ چن ملگ نے۔ اللہ نی شار فائدہ ملی تا جک کری ہے۔ یا اللہ پاک، ہمن گنے بیار 2، 2500 مرشی ماکتی، میں غریب ہیں سجا بھی۔ مرشدہ ریخان دیا، کلنا وقت شام برانی۔ جک، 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 ادا۔ چے بھی سائے؟ ادا برش مردے پرچی گونے ادا گئے۔ تا پڑھتی ہے، مت پڑھتی ہے، نہیں، جو پڑھی۔ بیا گندو نی۔ جو۔ ہاں، داشی پڑھت صحیح چی لکھ دی نی، ما تو پڑھتی ہے نہیں ہوں۔ ہما کت ہمیں حال نو، گشتوں کمے باز پڑھے چنیا گتی ہے، میں ٹچ گل گونا تو پب جی آ، چھم قربان تو کمے موبائل جزنے۔ جنگل میں ایک مرشد آ گیا، جس کا جو بھی مسئلہ ہے، وہ مرشد حل کر دے گا۔ اپا، مرشد حل کتی۔ میں گدا تا گھر نے۔ ہاں۔ برو مرشداں گور۔ مرشد تھا سدے۔ مسوانی۔ سو آئی نا؟ ہاں، ہاں۔ جز من تو جک دی۔ جز، جز، جز۔ جز برو۔ اے ڈینڈ مرشد فائدہ بیتا۔ ما سلب لی جک دی ہوں چرمی گھنٹہ ہیں۔ جوڑے، درکت، جدے۔ او ماما، چے حال ہیں؟ بڑے خوش ہے؟ ہر میرے۔ یار، اے دا مرشد ڈس بیگیں تاں اندے ہیں یار۔ مرشد نزدیک ہے، شیر ہزار ہزار ماکنے بر شہر مرشد ڈس سارا۔ تی پاڑا کلندر بٹا نی تمار چننے ما یہ تیل ماکا سکوٹر ما دی ادا پھولوں گار بیتا۔ اور ذرا بغیر نہ ملی۔ یار، ابا رو ایگریمنٹ گرگا۔ او بی بارے یا بانک کارا تر دیان شیدا ما کنش اور شرنگ یا کنش۔ اور میں جندہ اردش فدو اور ما کنن۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، جزے۔ بیا، بیا، مرشد ڈس مار۔ جزے۔ چھڑے، چھڑے بیا، برو جزے۔ تاں دا، تاں دا سکوٹر تاں دا بر گئے۔ مرشد رو نچے۔ مرشد من کے اندی انی ٹیم دا گرا گئی چوری نہ رو تا سکوٹر بر گئے۔ جائی۔ بھروسہ کامن کا برو۔ بلا جکی میدا۔ ہاں، ہاں۔ ذمہ داری۔ ہاں، مرشد اڈا ہے۔ ٹھیک ہے، ٹھیک۔ برو کار۔ انا دار نہیں نا، گس بارتی نا نا۔ مرشد ذمہ دار نہیں۔ ٹھیک، ما برا دا شویلو نہیں، جز مرشد برو۔ ادا اشی۔ ہاں، ہاں۔ مرشد چے حال ہیں؟ بڑے خوش ہے؟ او مرشد، لشکر دکان ہمشے بوڑا آرتا۔ اے تکا ما دوئیں مردا تا، وہ برات ء وار سات کتش تا۔ ہاں، ہاں، ہمشے آرتا۔ ہر میرا دا اللہ ایرا ہمیشہ بڑے خوشے دوریے حکما کنے، چے مسئلہ ہے شے؟ مرشد سیمی روشے میں براس گاریں۔ مانگا دگا درکتو ماشتا ما دی ادا پھولوں۔ مردے ما دیسا پرچی گونے سی۔ اشتی با مرشد ہرنگیں شکارے بی فلانا آندہ شے آئے مانی ادا آتکو ایں مردا مارا آریں تا، تا نامی گرامی مردے میں براسا لبندے یار۔ ما مرشد گرچا گدگا 2000، 3000 تیل وا کدک تیس دے تئی گراک تو میں براسا لبندے ترا سوالا کنگو۔ نہ نہ، دالا ہے رکھتا ہمن کے کوئی ٹینشن نے۔ سوالانی چکا براس نہ لب براس۔ استیا مرشد ء گورا اتکے، پدو ء ترا خالی کنگی باں۔ مثال کے 2 لکھ زری ترا دئیگی بی، گڑا ہوئی براس آستے سنبھال۔ نہ، مشکل ہیں۔ اے پا 2 لکھ زری لوٹ گئے، گنوخا سلے مرشد استے، میں کھیلا دو نمبر ہے۔ مار 2 روپیہ چنے 2 لکھ۔ گندو نی پھولا کنو نی، اے اچو مرشد یا اچے ٹھگیا کنگے، من کا سورے چولا ٹوپی کدی ہیں۔ پھولا کنی ودی حقیقت دسری سے میں کا۔ ہائے مرشد پیرا دیتا اصل مرشد استا یا ہچو۔ شار مرشد ہے، مرشدی جکا شک ہے۔ دستانی مرشد لکائے۔ صبرا کن۔ شاہ براس لاغرے مردے استا۔ ہاں، بالکل مرشد۔ یہ اصل مرشد ہے، منند پکو ہے منا آگے مردے۔ ہاں۔ ٹھیک ہے نا، اگا دا سرانا برا مرشد۔ دومی پار ہمشنی کمڑو رنگا سیاہ استیں۔ دو گوشتی، یہ پھونزے دو چھم استتی۔ او مرشد، بالکل مشے، مشے، می ادا چکانی کتگا ہے۔ شر گواس کشا دو جھٹکا مرشد اولاد کا سیمی جھٹکا آتکی تے میری ما پد ریکھا وروں ما ہمیشی صدقہ ورگوں۔ شا براسے پھولگا آتکے، ہمیں کشگا آتکے، اللہ شر کشا۔ مرشد ہمیں ٹوکا پو بی۔ ریکھا پو با جا ٹوکا۔ پو بی، ہریں زہرا کنگا نا۔ نہ، نہ، پیرا دے، شادی زرا دے گی۔ ادا ما ہرن دے ہستے پھول دئی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ 2 لکھ تر جھٹے رندا نیم گھنٹے من مونتا دا، ابا روگا ایگریمنٹ گرگا، بینک کا رشا، اترا وعدہ دگا، جھٹے رندا تی زر ملاں بس۔ دھکا دھنگا جنے، کو بینک کو موا کو من زرا کشاں دینی، ڈینے شپا گندی۔ چلو مترا بول کنا ما مردم ہاں۔ میں جن میں اندرا مانا ہما تو بولنا نا نا، ہما روکانی واپارا جزنگایا۔ روک مڈی استنو، موبائلے، واچے، سسٹمے دیتے، شاید دا پھولا من کارا دیاں، نہ، اللہ شاید پشتے، بڑ تو سوری۔ اے موبائل۔ ہاں، ٹھیک ہے۔ لکھے موبائل ہے، داری شورا۔ لکھے گھڑی ہے۔ ٹھیک ہے، اشی من دست کنا۔ تنگوی۔ ارے ہر شے بھی لکھے گے۔ اے بٹو ہے تھا دار۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ دو میچے اشی نہ دیتے۔ اے تی چاہیں۔ صبرا کنے، صبرا کنے۔ منا نی جنا حال دا تھا، ٹمبڑو دا تھا۔ اشتی اشانی ادا اے ڈگرا لافا ہے۔ تھا میں بیاری نا؟ بیاری نا، پدو مانے ترا کشتو دیگا نی، بیاری نا۔ آن کا نانے زمبے برا سر نہ دات، نی ادا بیاری نا۔ صبرا کھاں۔ وہ ایدا منے کھٹارا۔ ایدا؟ ہاں، ہاں، جلدی پھولی برا۔ ایدا تے چھنے ڈیڑ۔ ہاں؟ کھرگانی پنے ملتا مارا دا تے چھنے۔ وہ میں کھیلا تکا، ایوٹا رو گیا۔ ایوٹا؟ یک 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 کل پولتی ہے، شاید دا ہمیں ایوٹا شدا۔ او۔ خبر ہے، پتہ ہے۔ پڑھائے، تا ہندا شو ڈائن گل۔ تکا ہما ڈائن دیم سیا نہیں سش۔ ماد مو پول سو پول سو ماد متو کک بھی سو شو۔ مادی ناسگل دشمشتا، 2 لکھ خاطرہ ما نا دشمشتو نا نشت سکون و ما ہمیں مڑ پول سو سجو شوا۔ او ماما نا سشا۔ ما وت ترستا، ایں مد منا دی تو ترستا۔ مرشد شکتی ہے۔ ہاں یار، ادا دیشے۔ اڑے ادا میں لبدا۔ مرشد ڈین ادا دی تو گڑ وپتا پزیرا کی تو ڈین اے دا او دا پھولگے نی۔ میں مرشد چے کرے، ما دی ادا زرتیا برو درکو۔ ہاں، ہاں، بیا، بیا۔ جس بیا، بیا، ادا بیا۔ او مرشد، کھڑوب، کھڑوب نی لشکر شدا، تنی ایکٹنگ کھدا، 2 لکھاں پبنے مننگ تنی برے۔ او توپ کا ورا دے، یار جنہ ہی گاڑ دا، مرشد دل بڈے تی سیمی جھٹکا مرشد شدا۔ مرشد مرتا؟ ہاں۔ او گاس ترا کشا، تئی تا نام ذات کے گھڑیا تھبر موبائل مبرا بارتی آ رہی مرشد، ما چو کنی۔ ہاں۔ ہاں، جو۔ ہاں، کشنی گھڑیا۔